نسولس عصرت حدا لكاتيت زيت تلالو على توزينات تزلكم متيلخو بقدامنت أرأست زينا شودن قداي متقعتي بيت مرتي زخونة إيرتراوي تاده 4 غلوت شيرين دا سلاسي عصرت شوعات سبات قداي زقبره ناي إيد بومبا متقعتي أقاتيمو تقراي أبي قداي مفتاحت كيه زي مرردع تفتيرو إيلون مسكن شات جي بي تي نمعداك بتيس عن شوعات نتبي 4 بليون دولار يواقلو زي خبركم تخاتلتي هزين كالن زدسس مدبات يزلكم متسلخو كسام مودات امسايك تصنحون دحتتكم ابزا چانال دمه ناي وترو تخاتلتن خدكونو سابسكرايب لايك بوار ناي دول ملكت كتوقو بخبري يعدمكم شودن قداي متقاتي بيت مرتي زخونة إيرتراوي تاد 4 غلوت أب شودن كتما إيروبو روبي سولوس 4 لكاتيت ريتشارد أندشن زت تواله ود 35 عامت منسي أب حدا بيت مرتي زي فتصموها عند بتوع متقعتي أب تهاجر كبير سنباله مفتقرو الذكريم بيت متقعتي 10 سبات قتلون كلو فتصامت جبنون كام زت تقتله أب أوانو تحبيرو نيريوم بوليسوتهم زت تقتلوا 7 شوعات دك نسون 4 دك تبعتهم كونهم ادميهم كاب 20 شمونتن كساب 60 شمونتن كام زخونيو أهم مجمرته قليصو نيروم تبيت مرتي ادميهم كاب 20 عامت على زخون سدتنياتات قوان مويان زمهارو لكون انكرلو كاب منغوتهم بتمتقعتي استقتلوا خام قال 30 كلتن عامت 4 قولعوت ايرتراويت كام اتركبهم بوليس دحيرو حبيريوم كاب 13 كساب 10 نابتا كتما اب حدا كاب لعلوت حلفت سرعه تمرت كتما يروبو خوينو زسرح زنبره طبقه موسى افريم مس بي بي سي ابز غبو رقاله محتت كابتوم قديات حنتي اده 4 قولعوت زخونه ايرتراوي موقول كام زلوه بوقي حابيرو مالهم اب غازطون وصيلو نخلنا زوم ابزي زلنا ايرتراوያን هنتوم سدرات صنعتي هابكم نخنبلهم بوقي تحاتيتنا علنا يلوم كساب حجي طنقت متقعتي ايتفلطن زلو بوليس يصاريو خم زلو زحبر زلوم كساب حجي اب لالي 257 مرمره اكايدو غناون يقصلالو خبل ارديوم بزعبات متقعتي استفصملو بيت تمرت خغلص انكلوخا اب تحتي حلافنتيون سلازنبره كالاي درجه بيت تمرتي نيروم اتبيت تمرتي شنشوعات ميتن تربيت مترو زسفحاتو اتزبصح ابناتي ادم زركب تقماطاي نايتا كتما ابو زمحاريوم بدحريو غننا بيت تمرتي ماكلاي درجه تغيرو نزتوسن عامتات اغلغلو خبل غليصوم نز حلفه 4 عامت كا ناي ولك بيت تمرتي تخاريوم ناي مويان قانقان بيت تمرتي كوينو خغلغل صنيحم اتوم قديات غليوم ناي قانقا غليوم كا عليتي حموات كوينو من خسرحو زسلطونو زنبرو يميلوم دحرز متقعتي قدام منستر تاغر اولوف كريستينسن اب تاريخ شودنتي زخفه ابل لسبات استفصمم الماماوي متقعتي يلو مغلاصون تمتقعتي ابت هاجر كساب كنديسن بعد خمس فتره زريوم كاب حزبي شودن تحتي 5 ميتاوت حقاو برت زونن اتفقاد واننت برت زهابون مبزحتو مسحدن زت تحازيوم ابز حلف مسكرم ابدو وشن خستو كلهم ود 15 عامت قلا برت بمتقواس نممهارتو كام زوصلو زكريو شيرين دا سلاسي 10 شوعات سبات قداي زقبره ناي إيد بومبا متقعتي أقاتيمو أب كتما شيرين دا سلاسي تمال مشت كوابي ساعات حدن فران باقواص راقز قبلي حموشت حرق منافشة تبايلو أبز فلت مزناقع ماكل ناي إيد بومبا تدربيو 10 شوعات سبات قليلن كبير مقداتي خيم زقاتمم اتا ختما زركب حبريتا أرديوم قديات تحلقا مبزحتهم سرحتين يتحت منافشة كم زخونو زحبر حلاف بيت صحفت ستا شيرين دا سلاسي أتو بريو آيداي كابتوم توم سلسته كبير قدرات بتصيحوم ناب هوسبيتال كم زاتو تزاريبوم كابتوم قديات حانت سرحتين حارق منافشة تكون كلها نفس صور كم زخونة بيستجبر الحكمنا ابد حن كونتات كم زلون مفلات تخيلهم واننا حارق منافشاتو براخي حقوس ابتابوتان بركت زبل عامتات كم زسرح زحبره سباي حفتو النبارتا كتمان اتو فتصم حدا منتو زي فلتنا يسب تدغاغامي نابتبع الوانا اندادوله 300 شهبر زي تبنن تخونكا ابتا منافشا بومبا دربي هيوت كان سرحتنيا خان اب حدغا كاتوي يبل كم زنبره تزاريبهم كن مسلسل سمون ورهت الرعلة 10 تخلتون بتمسسالين ابتبع الوانا دحري ترغاغامي ناي ገንዘብ هابني دول ابتست تقسعلت ناي ايد بومبا تدربيو كام زنبرن انتخونه غدات كيبصحه ناي صطتا اكالات كام زالي ونت ناي صطتا حلاف تزاريوم بعلت 10 تخلت ترخلتشن 10 شوعتن باقواص راغز ناي ايد بومبا تدربيو تبايلو مستدولله بعلي كيده اتا ناي ايد بومبا زل الكواز بلا اتو بريو ايداي بوليس كاب شو جميرو ابت خوابي كتتل يقبر كام زنبر حبيرم
ናይ ቀረባ ቤተሰብን ኣብቲ ናይ ተማሊ ዘጋጠመ ሓደጋውን በአካል ዝነበረ ናቶ ፍጹም ገረዝ ገይር በወገኑ እቲ ሰብ በመድዋልን ናይ መልእኽቲ ጽሑፍን ምፍራሕ ምስ ጀመረ ካብ ሽዑ ጀሚርና ናብ ፖሊስ ኣመልኪትና ኢሉ ንሱ ሲዕቡ ቀንዲ ዕላማ እቲ ሓደጋ ዝፈጸመ ኣካል ዘይረሃጸሉ ገንዘብ ክወስድ ምድላዩ ድሕሪ ምባል ዝኾነ ፖለቲካዊ ምትእስሳር ከም ዘይብሉ ይገልጽ እቲ ክወሃቦ ዝጸውዑ መጠን ገንዘብ ካብ 200,000 ክሳብ 300,000 ኮይኑ ኣብ ህልም ዝበለ በረኻ ክወሃቦ እዩ ዝጠልብ እቲ ሰብ ናብቲ መናፈሻ ኣታውን ወፃን ከም ዝኾነ መዓልታዊ ኮነ ወርሓዊ እቶት ናይቲ መናፈሻ እንከይተረፈ ጠቂሱ ዝሓት ዘሎ ክብል ወሲኹ ገሊጹ እተን ገንዘብ ዘይትበን እንትኾንካ ኣይ ዓሚል ኣይ ገንዘብ ኣጎላጉል ከተርፊ ኻይሉ ከም ዘፈራርሑ ዝገልጽ ኣቶ ፍጹም እቲ ጉዳይ ፖለቲካዊ መልክዕ ኣትሒዞም ኣብ ማሕበራዊ ሚድያ ዝጽሕፉ ዘለዉ ሓበሬታታት ጌጋ ከም ዝኾነ ገሊጹ ሓላፊ ጸጥታ ከተማ ኣቶ በሪሁ ኣይዳይ በወገኑ መንቀለቲ ሓደጋ ናይ ገንዘብ ምድላይ ዝወለዶ ተግባርዩ ድሕሪ ምባል እቲ ኩነታት ምስ ተኸሰተ ሽዑን ኣብቲ ቦታ ተላኢኹ ምርመራ ፈተሻን ከም ዝገበሩ ተዛሪቡ እንተኾነ መንነት ናይቲ ሓደጋ ኣብጽሑ ዝበሃል ዘሎ ወዲ ዘይተፈለጠሉ ምኽንያት ኢትዮ ቴሌኮም ከተሓባበር ፍቃደኛ ብዘይ ምዃኑ ዝበለ ኣቶ በሪሁ ቅድሚት ኩናት ከምዚ ዝበለ ቴሌፎን ተጠቂምካ ዝካይድ ናይ ገንዘብ ሃቡና ምፍራሕ ምስ ኢትዮ ቴሌኮም ተሓባቢርና ቦታን መንነት ናይቲ ዘፈራርሕ ኣካል በቐሊሉ ፈሊጥና ኣብ ቀይዲ ነእቶም ነርና ኢሉ በዚ ምኽንያት ምርመራ ናይቲ ሓደጋ ዘብጽሕ ኣካል ኣጸጋሚ ከም ዝገበሩ ዝሓበረት ሓላፊ ጸጥታ ቅድሚ ሕጂ ተመሳሳሊ ገበናት ናብ ቤት ጽሕፈቱ ቀሪቡ እንታይ ነይሩ ሓቲስና ነርና ኢሉ ንሱን ኤርትራውያን ሒዞም እዚ ዝኣክል መጠን ገንዘብ እንተዘይ ኣምጺኹም ኣይንሰደኩም ኢሎም ዝደራደሩ ገበነኛታት ከም ዘሉ ናባና ሪፖርት ይገብር ነይሩ እዩ እንተ ናብ ሰብ ሃፍቲ ደዊልካ ገንዘብ እንተዘይሂብካኒ ናብ ንግዲ ትካል ካብ ቦምባ ክድርብየ ግን በኽሪ እዝንናዩ ዝኸውን ዘሎ ኢሉ ኣዛዚ ፖሊስ ከተማ ሽረ እንዳስላሴ ኢንስፔክተር ኣወጣኝ መሰለ ድማ በቲ ገበን ዝተጠርጠሩ 4 ሰባት ኣብ ትሕቲ ቀይዲ ኣትዮ ምርመራ ይግበር ከም ዘሎ ንድምፂ ወያነ ሓቢሩ ይርከብ ትግራይ ኣብ ጉዳይ ምፍታሕ ዕጥቂ ዘይምርድዳእ ተፈጢሩ ሓይልታት ትግራይ ዕጥቂ ናይ ምፍታሕ መስንባትን ናብ ማሕበረሰብ ናይ ምጽንባር መስርሕ በሰንኪ መንጓዘዝቲ ሓይልታት ትግራይን ሰራዊት ምክልኻል ፌደራልን ብዝተፈጠረ ዘይምስማዕ ከም ዝተቋረጸ ተገሊጹ እቲ መስርሕ ካብ ዝቋረጸ 3 ሰሙን ከም ዝገበረ እቲ ሓበሬታ የመልክት ኮሚሽን ሃገራዊ ተሃድሶ ኢትዮጵያውን ዝተጀመረ ሓይልታት ትግራይ ዕጥቂ ናይ ምፍታሕ ናይ ምጥያስን መስርሕ ከም ዝተቋረጸ ኣረጋጊጹሎም ምክትል ኮሚሽነር ኮሚሽን ሃገራዊ ተሃድሶ ኣቶ ተስፋ ዓለም ይሕደጎ እቲ ዝተጀመረ ዕጥቂ ናይ ምፍታሕ መስርሕ በተስተመደበ ቅጽላይ ከኣለን ኣብ መንጓዘዝቲ ሓይልታት ትግራይን ሰራዊት ምክልኻልን ዘይምርድዳእ ተፈጢሩሉ ኢሉ እቲ ኣፈላላይ ኣብ ጉዳይ ዕጥቂ ምፍታሕ ከም ዝኾነ ድማ ሓቢሩ ይርከብ ንሶም ኣዘዝቲ ሓይልታት ትግራይ ሕቶ ኣልዒሎም ሰራዊት ምክልኻል ድማ በቲ ዝተጀመረ መስርሕና ክንከይድ ዘለና ኢሉ በዚሁ ክፍተት ተፈጢሩ ብተወካሊ ሰራዊት ምክልኻል በቲ ተጀሚሩ ዝነበረ መስርሕ መሰረት ዕጥቂ ንምርካብ ፈቃደኛታት ኣይኮኑን ዝብል ቅሬታ ኣቕሪቡልና ብምባል ኣብ መንጓዘዝቲ ሓይልታት ትግራይን ሰራዊት ምክልኻል ፌደራልን ዘይምስማዕ ከም ዝተፈጠረ ገሊጹ በዚ ድማ ኮሚሽን ሃገራዊ ተሃድሶ ኣብ ዝሓለፈ ሕዳር 2017 በኣቋጽራ ገዝ ሓይልታት ትግራይ ምስንባት ዕጥቂ ምፍታሕን ምጥያስን መስርሕ ብወግዒ ከም ዝጀመረ ይፍለጥ እቲ ዝርዝር ኣፈላላይ ዘተ ከም ዘድልዩ ዝሓበረት ምክትል ኮሚሽነር ኣብ እዋን ዝኣዘዝቲ ሓይልታት ትግራይ ኣብ ኣኼባታት ስለ ዝኾኑ ግናት ዝድለይ ዘተ ከካይዱ ከም ዘይከኣሉ ገሊጹ ኣቶ ተስፋ ዓለም ሕጂ ክልቲኦም ኣካላት ተራኺቦም እንታይ እቲ ዘካትዑም ዘሎ ዝብል ሓደ ብሓደ ዝርባ የተገበረሉን እቶም ኣዘዝቲ ናይ ትግራይ ዕጥቂ ዘይንረክበሉ ምክንያት ኣሎ እዮም ዝብሉ ንምምያጥ ክንረኽቦም ፈቲና ግን ክንረኽቦም ኣይከኣልናን ኢሎም እዛ ኣብ መንጎ ክልቲኦም ሓይልታት ተፈጢሩ ዘሎ ኣፈላላይን ኣዘዝቲ ትግራይ ንምንታይ ዕጥቂ ከረክቡ ዘይደልዩ ዝብል ምክንያት ብዝርዝር ንምርዳእ ግን ተወሳኺ ዘተ ከም ዘድልዩ ኣንፊቶም ላዕለዎት ኣዘዝቲ ሓይልታት ትግራይ ካብ 12 ክሳብ 14 ጥሪ 2017 በኣቋጽራ ገዝ ኣብ ዘካይዱ ኣኼባ ንግዜያዊ ምምሕዳር ትግራይ ኣመራርሑን ብክሕደትን መሳርሒ ሓይልታት ወጻኢ ብምኽሳስን ምትዕርራይ ክግበረሉ ጸዊዖም ነይሮም እዮም እቶም ኣዘዝቲ ኣብ ጎንቲ ኣፍልጦ ዘይረኸበ ጉባኤ ዘካየደ ደብረጽዮን ገብረ ሚካኤል ዝምራሕ ክንፊ ሕወሓት ከም ዝስለፉ ኣነጺሮም እዮም ብሰንጎ ዝተፈጠረ ኣፈላላይ ብዙሓት ጀነራላት ሓይልታት ትግራይ ነታ ኣኼባ ረጊጾም ከም ዝወጹ ዝዝከር ኮይኑ ግዜያዊ ምምሕዳር ትግራይ ንምግለጽ እቶም ላዕለዎት ኣዘዝቲ ሓይልታት ትግራይ ኣዋጅ ዕልዋ መንግስቲ ብምባል ከም ዝኮነኑ ዝዝከር እዩ ነዚ ሲዕቡ ኣብ ላዕለዎት ኣመራርሓ ሓይልታት ትግራይ ከምኡ'ውን ፖለቲካዊ ኣመራርሓታት ጽዑቕ ኣኼባታት ይካየድ ከም ዘሎ ካብ ትግራይ ዝወጽእ ሓበሬታ የመልክት ዝርዝር ኣጀንዳ ናይቲ ኣኼባታት ብዝምልከት ግን ዝኾነ ዝወጽእ ነገር የልቦን
كم حبريتا كوميشن هاجراوي تحدثوا كساب حجي حيلتات تግራይ ዝፈትሑ ዕጥቂ ናብ መንግስቲ ፌደራል ኣይኣተወን አቶ ተስፋለም ቀዛረብን ከሎ በመስርሕ ዲአደር ዕጥቂ መሳረከቡ ዕጥቂ ነጸጥታ ኃይሊ ትኽልል እዩ ዝወሃብ ናብ ፌደራል ዝመጽ ዕጥቂ የለን ትግራይ ንዘለዋ ናይ ጸጥታ ኃይሊ ፖሊስ ሚሊሻን አድማ በተናን በዘሎ መለከ እቲ ዕጥቂ መሊሶም ንባዕሎም ስለዚ ዕጥቆ እቲ ዕጥቂ ኣብ ትግራይ ዝቕመጥ ብባል ካቢኔ ጸጥታን ሰላምን ትግራይ ነዚ ዕጥቂ ከም ዝርከቡ ሓቢሩም ኣብ ዝዋን ካብ ዘሎ 274,800 ሓልታት ትግራይ ኣብ ቀዳማይ ዙር ደቂ ኣንስትዮ ውጋትን ብዕድመ ዝደፉን ዝርከቦም 75,000 ኣባላት ሓይልታት ትግራይ ከሰናበቱ መደብ ነይሮም እንተኾነ ክሳብ ሕጂ 7,953 ኣባላት ሓይልታት ትግራይ ጥራይ ከም ዝተሰናበቱ እቲ ኮሚሽን ገሊጹ ነዚ ተሰናበቱ ኣባላት ሓይልታት ትግራይ ኣብ ዝወሃብ መጠነ እግሪ መትከሊ ገንዘቡን ቅሪት ኣለው ኣብ ቀዳማይ ዙር ከሰናበቱ መደብ ተታሒዝሎም ካብ ዝተሰናበቱ ገለ ኣባላት ሓይልታት ትግራይ ንሕድሕድ ተሰናበቱ ተጋደልቲ ቅድሚያን ድሕርን ስልጠና በጠቅላላ $800 ክኽፈሎም ቃል ተኣቲሎም እንኳን ተነበረ 9,400 ብር ጥራይ እግር መትከሊ ከም ዝተወሃቦም ይገልጹ ኤሎን መስክ ቻት ጂፒቲ ንምዕዳግ ብ$97.4 ቢልዮን ይዋገሎ በኢለን መስክ ዝምራሕ ጥምረት ቢልዮነራትን ሰብሰርሖ ብልሒ ቻት ጂፒቲ ንምዕዳግ $97.4 ቢልዮን ሰሊዑም አቃብ ሕገቶም ቢልዮነራት ማርክ ተቦሮፍ ቦርለቶም ቢልዮነራት ነቲ ሰብ ዝሰርሖ ብልሒ ንምዕዳግ እማሙት ማልሶኒ ከም ዘውፅህ ንማዕከናዚን ሓቢሩም እቲ ማዳይ ኢድ ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ኮይኑ ዘሎ ኤለን መስክ ምስቲ ላዕለዋይ ሓላፊ ቻት ጂፒቲ ሳም አልትማን ሓርፋፍ ርክብ ከም ዘለው ይዝንገር ሳም አልትማን እማመ ጥምረት በዓል ኤሎን መስክ سمع باقاچاچ ابتي بيلون مسك زونن اكس تويتر نبر يقنيلي ايفالون انت دلي خاغن ب$9.74 بليون كعدقلكا زبل ملسي يبلوم اوبن ميديا سب زسرحو بالحين خغول على بايتا زطاطحو خوينو قندي حلاف زتكالكا سام التمانيوم ايلون مسكن سام التمانن اب صبوق اركنتن كلو اب 2015 بحبار كوينوم حدا غزيفن مخسب زي سرح تكال مسريتوم نيروم انت خونت ونانه تسلان تويترن زخونه ايلون مسك اب 2018 كابتن مخسب زي سرح تكال ايدو مسان صحابه اب مونغوم زنبره ركب ان حرففه متيوم التمان تتكالنا مخسب زلو كال كما عبلو مس جمره نتي زبو زنبرنا عصامو ولاتات بمقراصن اب ممعبال سب زسرحو بالحي كوعلو خمز جمريو إلى مسك زخصصم سام التمانغن سب سرحو بالحي وي ارتفيشال انتليجنس حجون سب اب محغاز يسرح خمزلو يزماغوت إيلون مسك اوبن اي اي كغزو زوسنلو مخنات خغلص انكلو حجي اوبن اي ان كله بنصا زغلغللو كون زغبو نزخ اخن غبرو ينايلوم اوبن اي اي اب زحلفه عمت واغو 157 بليون كم زخونه بواناتات تتمينو نيروم مستعمي استجمت واغنا صرن كلخات 97.4 بليون ازيو تحتيم كاله بزعبا اوبن اي اي استجبر مصنعتخه واغو 300 بليون كبصح خم زخل قميرو يركب زي خبركم تخاتلتي بين تي في نلو مزبلنا يوم السنة دونا هبزو ودينا لنا مسانا سلسناكم بلبنا مسكن ببزلكمو سلام تمننا